میݙا قلعہ تکی کھڑے۔ بس اے تہاݙیاں گناہ دیاں شامتاں ہن۔ جی ہاں۔ اے تاں سانوں اللہ پاک the order ہوئے، اے ٹٻر نہ زکوٰۃ کڈھدا، نہ خمس، انہاں دی ڄمدی تے چڑھ۔ پیڑا ساری تباہ کر۔ جیڑھی دے وچ پیدا تھئیں، ہک تاں نہ چمبڑ۔ میں کوئی تہاݙے آکھے لڳݨا ہے؟ میرا تاں دل آیا جیڑھی تہاݙی تیار ہوئی اسے تے چڑھ ونڄݨا۔ کرݨا تاں نقصان ہے۔ ٻیا روزی تیݙا ہوٹل توں آوݨے۔ نہیں، میری روزی ہوٹل تے کیوں آوݨی ہے؟ میری روزی لکھی تہاݙے پاسے ہے۔ اوئے، ڈھیر پھل ودا کھاویں، اے جیڑھے گوگڑے لڳے کھڑن سامݨے، انہیں کوں کیوں نہ اے نواں نواں آیا، تیری جیڑھی پراݨی نسل ہے، اس نوں تاں بیٹیا ودا ہے، نویں نسل ہے جیڑھی ہک گھاڑ جناب ݙو اڳوں ݙے نوں چائی کھلوتی۔ اچھا، توں تے ہیں کیڑا، اے جیڑھی رتی چوت آلی بھوندی ودی، اے تیݙی کیا تھی؟ اے ساݙی وݙیری ہے۔ تاڑی آوے، تاڑی۔ کال وال میں پمپ چا کے تھپڑے مارݨ ڳیا، پائپ چک مار ڳئی۔ اے کیا مارنا ہے؟ اللہ دا بندہ ہے۔ اے سپرے نال ہی مرنا، جیڑھی گھروں لسی بݨا تے لایا ہے۔ پورا ماسٹر بیڑے میں اڄاں نہیں مردی۔ نذیر، جیندی سیل ہی پچھاں پٹی ہوئی ہووے، او مینوں مریندی ہے۔ آیو، جے تیݙے سامݨے سیل پٹاں تاں مر ویسیں۔ مزے دی ڳالھ ہوئی، انساناں دے کم۔ ایہو زراعت والے ݙسیندن تے اساں سپرے تے شروع تھی ڳیوسے۔ تساں زراعت والے ݙس ہی نہیں صحیح سڳدے۔ ہاں۔ تہاݙا حق ہے، تساں میرا فوٹو چھک کے زراعت والے نوں ونڄ ݙیو بھئی ساݙی نوں ایہو وی کیوں ہے۔ او زراعت والے وی پریشان ہن۔ اتنا اے نسل کھنڈ ڳئے، جتھاں گھوڑا چا مترے سارا ٹبر تیار تیار۔ اساں گندگی تے پیدا ہونے۔ ہاں۔ حالانکہ جیڑھا پچھے اڑوے تہاݙے گٹر ہے، او ساݙا ہاسٹل ہے۔ ہتھوں اٹھیوسے تے تہاݙے پاسے ٻیک ڳئے ہو۔ او تاں میکوں پتہ ہے، جݙاں کپاہ دا سیزن ختم تھیا، تہاݙی خوراک اتھائیں ہووݨی ہے۔ ہر پاسے ہے۔ حالانکہ کل انہاں دی ایک گاہ اجھݨ والی تے چڑھ تے میں نذیر دا گھر ہی ویکھ آیا۔ اے تاں کیڑا ہما توں ہندی گھاہ دی ڳئیڑی سر تے، تے کوئی ڈھاک تے رکھی ڳئی ہے۔ اے انجے ڳالھ ہے۔ میں چائی ویندی ہئی، تھوڑا جیہا میں تلو جلول کیتا ہے، نک تے ہتھ رکھ تے پئی آہدی، عمر تاں ویکھی کر۔ او سیاݨی آئی تیکوں ٹھیک آکھیس۔ اوں آکھے ماء دے سینگے نال نہ کھڑایا کر۔ نذیر سیاݨا بندہ ہے، جݙݨ میں کپاہ اچ ودوں میں تساں ماواں کیوں بھڄیندے؟ آئے ہوئے، جیندی رات دی آبادی آٹھے کھڑی ہوئے، او چکر لاوݨ ہی نہ آوے۔ میرا کی اعتراض ہے، بس تھوڑا جیہا پھریا، ساری جان سجی ہوئی نا، تیل مل تے نہ آہدی پئی میرے نال کے ہو ڳئے۔ بھائی، شاید میݨا نہ ݙتے کر، ہفتہ پہلے تے وݙیری تیݙی ٹکری ہے میکوں۔ میری وݙیری تے ودی وچ ہے۔ جݙاں ہے وچ ول او کیاں رڑنی ہے؟ اس کیاں رڑنا ہے؟ او تو تہاݙا نقصان کرݨ واسطے ودی۔ کرو، کرو نقصان۔ نقصان۔ حالانکہ کال دوویں پیو پتر بنے تے منہ پاٹ تے بھنے ودے ہن، وسیب والے آکھے انہاں نوں کیڑا پٹائی ودو۔ صحیح ڳالھ ہے، ہݨ پترے ختم تھی ڳئے نی، او لڑے دا چمڑا لہاؤ۔ آؤ۔ ساݙا دماغ خراب ہے، اساں لڑے دے نیڑے وے نہیں، اساں تیرے چاچے والی نوں بیک وی تھا۔ وݙا سیاݨا کیڑا ہے۔ ٻکیا چاچے علی کوں کھڑے تے منت میݙے اتے لائی کھڑے۔ منت تیرے تے کہیں لائی؟ نقصان کرو، اوندا ہی نقصان بابا کرو تے ساݙا ہی۔ اساں بابا نقصان کریندے کھلوتے، ہݨ تیرے سامݨے میں گڈی نوں نہیں وکیا کھلوتا۔ بالکل، جیڑھے پودے دے وچ پیدا تھئے، اونہی کوں وکیا کھڑے، میں ہݨ کیا کر سڳدا؟ ہر گڈی نوں پھوڑ پھوڑ تے ویہدا بھئی، اے سیچی ہے، اے سیچی ہے۔ میں ݙٹھے ہک دے وچ ہاویں، میں اوں کولوں ہٹ نہیں ڳیا۔ او مینوں نہیں پتہ، جݙݨ تساں اڳوں ہویا دیکھ لو، نیڑے نہیں آندے۔ جیندے وچ توں ہوویں، میں اتھاں سپرے کݙاہیں نہیں ماری۔ جی ہاں، جی ہاں۔ اے تاں تینوں پتہ ہوسی، اللہ پاک the order ہے جیڑھا تہاݙے اندر آئے۔ میکوں پتہ نہیں، ہݨ میݙی وجہ کولوں اندر کھڑے۔ اساں کوئی سوکھا نکلݨا ہے؟ نہ، نہ۔ میں اپݨی میعاد تک اندر رہݨا ہے۔ میعاد تک رہساں انشاءاللہ۔ بھاویں میں سپرے ہی نہ کراواں، جݙاں تیݙی میعاد آ ڳئی، آپے نکل ویسیں۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ جی ہاں۔ ہو سڳدا میری قسمت انجے تے میں تہاݙے اندروں مر کے ہی نکلاں۔ او ݙیہاڑا اللہ نہ ݙکھاوے۔ جی ہاں، جی ہاں۔ ہاں، تہاݙے اندروں مویا ہویا کڈھاں تے جٹ آکھن ظلم کیتا ای۔ کیا ظلم کیتا ای؟ انہوں جٹاں نوں پتہ کوئی نہیں، جیڑھی انہاں دی ڄمی ہوئی ساری کھا ڳئی۔ او تاں میکوں پتہ ہے، جیندے کٹھے ڄمے نقصان توں ایندا کریسیں۔ بالکل۔ اساں تاں بابا ہݨ ٹرے ودے ہاں تہاݙے سامݨے۔ ہک توں چڑھنا تے ݙوجھی تے لہہ وینا۔ ول اتفاق نہیں۔ لائن ٹرݨا۔ جی ہاں، جی ہاں، لائن اچ انج ٹرنے، معلوم ہوندا انہاں دے پاسے فوجی پریڈ ودے کرے۔ جی ہاں، جی ہاں۔ معلوم ایویں تھی جیویں بنے نال بے غیرت ستے پئے ہون۔ آہو، اے ڳالھ دی چس آئی ہے۔ کیڑھے بے غیرت ہن، جیڑھے آپ اکھیں نال ویہدے پئے ہن، انہاں اچ غیرت ہے۔ ہݨ قدرتی پیدا تھئے، او تہاݙے نال ہݨ جنگ کروں۔ بابا، تساں جنگ کر ہی نہیں سڳدے۔ ول۔ تساں تھوڑے جیہے سامݨے ہوئے، اساں لک ڳئے ہوسے۔ ڳالھ جو اساں سپرے کرݨ، جیڑھی جا توں ڄمیاں نوں تھائیں وڑ ڳئے۔ او تاں مینوں اڳے پتہ ہے، او اڳوں ہتھ رکھ لویں، اساں وڑاں ہی نہ۔ جے ہتھ رکھیں تاں ہم دوال مارے سپرے کݙوں ونڄے ہا۔ جی ہاں، جی ہاں، توں لوا تے پچھے ہٹ ونڄے ہا۔ دوائی میں ساݙے سارے دی کھڑا۔ جی ہاں، جی ہاں۔ مینوں پتہ اتھے تے جشن۔ دوائی لڑی پیا وے، سارے بھراواں دے منہ چوں جھڳ وہندی پئی آئی۔ کملا ہی ہے، جݙݨ اساں جھڳ کڈھی ٻیٹھے ہوئے، انہیں سمے تہاݙے پاسے جشن ٻیٹھے کریندے۔ او تاں پتہ لڳ ڳئے، اے جشن انہیں دا جیڑھے سارے منہ دے تھائے پئے۔ ہݨ کیڑے کوئی دے پہلوان تھوڑی ہوندن، ہویا تاں منہ تے او تے ٻکے رہݨا۔ بول کرو جا۔